اللہ سائیں عذاب آوݨ رہوں، میں فصل جوان کھڑا ہے۔ اے دا ماشاءاللہ فصل جوانی کھا بݨ، جوانی کھا چوپا لڳ ڳیا۔ اللہ سائیں رحمتاں کھنے ہونگا۔ تے رحمتاں نے سایہ آندے ہیں۔ نمک مردار آکھا اولاد دا اس تے کھیدا، اللہ یاد آہی۔ کھیدا۔ گدڑ تھی مار دے، اے میں شاہ دے آکھا۔ یا ماں۔ اے نامراد تھا وت کجھ تھا۔ ہاں، وت کجھ تھا، میرا کی ماردا، طبیعت کتنا خراب ہے۔ چھونے تھئی طبیعت را، اللہ ترا یاد آ، عقل دا تاں بکھو رہ۔ غم لڳ ڳیا، مطلب، خراب پتہ نہیں نا، سوچا نا۔ منا ختم کجھ ڳیا، منا غم لڳ ڳیا، ابا ہے رشت میں۔ ہاں، تھا نہیں، خیر تے کتا تے کو گل رکھنا۔ نہ، اے چوپاں تے لاں گرا۔ چوپاں تھا لا لے، اچھا لڳ رہا ہے۔ ہاں، ہے رشت ہے۔ اچھا، ٻیا یار نہیں توں، ٻیا یار، ٻیا تھئی کو پیش حال والا کہ نہیں۔ کار رکھنی۔ ہے رشت میں ہے۔ پیشہ ویکھنا، کار رکھنا، دس کوئی۔ ابا، پیشہ ماں وسیع شاہ دے کھنا، پیشہ تھئی ڳا کھنا۔ تھئی تے یکے دن۔ آ مڑ تھوش تو۔ آ مڑ تھئی ہے ڈنگر ہے۔ او آ مڑ تھوش تو یار، آ تھئی میں او حالی ال جمب کترا ہے۔ او بھائی واسطہ من، میں کار کے نا ماں دا یا میرا میں۔ ماں جو کار ہے نا، ماں میرا ڈنڈا باسی نہیں تھئی واسطہ۔ پہلے غم لڳ ڳیا۔ بابا، میں ڳال ورا بشکل سدھا ہے نا۔ ہاں۔ ماں تھئی شادے دھادے حالی ال چھن کھنا نا۔ میں ڳال ورا بگیم سامنا ڈھیر تنگ کھن ڳیا، شادے کھنا۔ یار، ماں چھے تنگ کھن ڳیا، میں کو باہیں بھی، تے ماں کوئی رشتہ جایا کھنا کسے اڳو۔ رشتہ تھا میں مکھنا تھا، ماں گول تھی گرا، گولا گرا یا، مشکل۔ ہاں، راضی ہے۔ ماں راضی دادی ڳیا، نہیں واسطے گولو کھانا، گول ٻیا رہی یا، آکھن گری میں چوکھن وکھن چو ٻیا رہی یا، آکھن۔ پیشہ آلا باور چٹی گرا دا وے دا، نامراد آوے یار، کنال کھنا اس تا، ابھی شادی راہ گرا تا ہے۔ اے سرے تھے نے پرواہ نہیں نہ۔ ایشا روا دا ہے رے۔ شادی بھی بروئی تھی گل ہو رہے تھا۔ میں واسطہ پیار۔ ماں چٹی دھٹی چھنڈ دے نا نا۔ اچھا، میں یک کنال میں مار دے۔ خراب اور بورو میں واسطہ۔ بگار ہمیں چیئے، نہیں سی دے اڑا وے۔ تے شیا ماں حالی الوسی شاہ دیکھنا، پیشہ گڑ تھے شاہ دیکھنا۔ حالی الماں سی کاروبار دیکھنا۔ حالی ماں روا نا، ماں دا کار کھنا نہیں سی۔ میں واسطہ سی خراب ہو رہا، میں چھنا نہ کار، میں تے بابا تھا دور ہے، ماں تھئی شاہ دے حالی ال ماں چھنا کھنا۔ ہاں، نہیں، نہ، نہ، ماں جواب دے گا، میں تے باہیں پیچھے میں شاہ دیکھنا تھی۔ ماں سجے روز چوپا لگا یار، یار، چوپا لگا، ہاں، چوپا لا، چوپا لگا، زندگی لگا۔ یار، ماں سجے روز بگا ریشا کو عذاب اور تھو، ہے ماں رنے کھشا کرا، فلان کنا، ڈھینگ کنا۔ رنے کھشا کرا تے نہیں، ہاں، چلو، مطلب صحیح ہے۔ چلو، میں ماں ہاؤ دھاؤ چھنے کھنا نا۔ ہاں۔ میں کو چھنے اس ٹائم جھٹے بھی دا مالک کھاں تے میں چھنے کار۔ مالک تھئی کتھی مگڑا ماں ترکھر والا ہے۔ نہیں، وستا وسی سرا ابراہیم آ گیا، میں تے دور ہاں۔ وات وی ہے، بچہ منا کھلا ورا سوچتا، انگا سے او میں واسطہ ہن کے کار کھنا برو، ٹل برو، ٹل برو۔ تھئی چھٹی نے، تھئی پتا۔ میں واسطہ ہن کے کار کھنا کھان با۔ اچھا، ٹھیک ہے، وہ کابو بھی ہے، مار کھار واتے تھے۔ میں پہاڑ ڈالا، ہر کو ڈال گا ہے۔ ہر پتہ لگی، ہر ہمارا سر ٹھیک ہے، ٹھیک ہے۔ ابا نے منسا ڳال ور میں، ماں شکار رکھنا رائے کوئی، ماں طبیعت خراب ہے۔ سلام فون رکھنا چھوری نے۔ ہیلو، بکوا، لوا، بیگا ماں کھاں 4 بجے، تے روڈ کو ٹپاں، میرا رات کا درکھو نے، ماں کھاں تھرا ضرورتی براں۔ ٹھیک ہے، ایسے جلوں اے علاقہ سے دیرا، اے عوام سے دے، میں ابا نے منسا، پتے چھنگی نے متھا لڳدی ہیں، اللہ۔ ونگا کھے نا، بیگا 4 بجے گڑا، میں تے درائی ماں کھاں روا تھا کمبل سے گا۔ وہ نا، وساخ ہے پھلا سے، کھانا کوٹھی نہ اڑ جا، وہ سے، ٹھیک ہے؟ اور ضرورتی براں گڑا، خیر با، کھاں روا گڑا۔ یار، میں اتنا بر ہوں نہیں، تے کار چھنوں نہیں۔ اے کار چھنوں نا۔ اچھا، فون اکھی ہونے والے تاں ادھر خیر ہو۔ میں اتنا بروا نہیں، اے لذیذ بیرا نہیں۔ بروا میں اتنا فون نمبر 6 لکھ نہیں۔ ویسے بروا ابا جی دے لاروا۔ وطن سے دے۔ تماشا ضرور نہ پے دے۔ کتنا کتنا توں؟ گزرانی، گزرانی شفا۔ گاؤں گاؤں گڈا جلوں دھیرا۔ ٹھیک ہے۔ ابا میں نیامن نہ دیے، میں تھوڑا زور زور لا تھوڑا آئی ہے۔ ہاں۔ نہیں، دنیا رڳو تھرا ڳولا کتو۔ بلوچ علاقے سرکاس دست۔ ٹھیک ہے نا؟ تو ٹکٹ کیتیاں، ہاں، ان کو فور نمبر نے کا۔ وہ جلوں بلوچ علاقے میں سی براساں۔ تو خاص تین سر دست کرنا۔ اچھا چچا، ہاں۔ قادرہ، قادرہ چھوڑو نا۔ آئے تو چھوڑ کے تو اس نے۔ ملا۔ ہاں۔ بوٹا اکلا ہے۔ ہاں۔ برف سے ہے۔ تکو نہیں آئی ہے ابا را۔ واہ یار غریب۔ اللہ رحمتاں کھت یار، ان کیا اولاد ار گند، ابا وت کواری سا مار دے، ابا بچ گوشے ماں شارے کنا، واہ واہ۔ گند تھا اے اولاد آ، ذلیل تھی اے اولاد۔ ماں وسی شارے کھنگا تا کہ نامراد ہوئے، ماں چھوڑی کے۔ اوقات ہے نہیں، کھا کھا شاہی نہیں تھی چوری۔ کترا تھکسو کھتو نہیں، نندو بھی ہو یار۔ ہاں، اللہ خیر۔ اوے دا نندو بھی ہو یار۔ اے اللہ۔ کدی رو یار۔ واہ۔ ہاں، میں السلام علیکم، قدرو خان۔ وعلیکم السلام۔ ٹھیک ہے، خیر نے؟ رحمت دعائیں سئیں، حیرت شاہ ٹھیک ہے؟ خیر نے، رحمت دعائیں، ساسوراں ٹھیک ہے بیٹا؟ رحمت دعائیں، حیرت اشتے وا؟ اچھا، چھورو تھا میں منگلا۔ اوئے یار، میں منگلا ہی چھورو کے وقت راجے کارے۔ آئی میں چھوری کھس۔ چھوری کھس؟ ہاں۔ ہاں، ہر لا ملوا منا وروا۔ او گڑا منا پیسہ پرچے نہ ڈستا۔ نہ، چھ پتہ نہیں۔ گڑا منا وروا نہیں۔ میں سی نیت کنا۔ نہیں، گڑا میں چھ کسورے۔ میں چھ گھر ماں سڑے سے چھورو لاش کو لے دے۔ لاش گولا نہیں تو میں گولا نہیں، نہیں، ماں چھوکنا نہیں، پرو میں وتا جنی ہن کی میں چھ گھر میں جنانی نے۔ یار، میں مار جنا دماغ جنا با غریب بندے تو یار، جیڑو کنا پاگل ہے، یا کر تے چھوک خراب آ۔ میں چھوک نہ خراب اس طرح کا۔ ہاں۔ آخر کی چھورو زور پکڑ کے سرنا چاہیے نہ ہاتھ۔ گلو ہے۔ گلو ہے، ہاتھ ہونا۔ اچھا۔ زور پکڑتے ہیں، بلو اس وٹا۔ اچھا۔ ہاں۔ اترا ڈسے نا چھورو لاش گلائے۔ اچھا یار، میں ڳالھ ور بس کن، میں ڳالھ ور بس کن۔ تھا میں برات ہے۔ ہاں، تے برات۔ ناراض مہ وی نا۔ ہاں۔ تاں میں ڳالھ ور بس کن۔ اے خدائیں ڳالھ ور میں نا۔ خدائیں ڳالھ ور۔ تھڑا حال مزہ اچھی ہے، حال مزہ اچھی ہے۔ ٹھیک ہے نا؟ یا میں چھوری لوا پڄن، متھرا ڈسن ونے۔ ہاں۔ یا چھورو لاش گل، متھرا دو ڳالھ ور بس۔ ہاں۔ چلو یار، میں ڳولوں نہیں، ٻیا جد ڳولوں نہیں، ٻیا۔